دبیجن دشتک لباجارک جباجارن عراق هیا دبیجن ثابت آخارنه یعنی وکفه ثابته هنجار بو عراق پرد بو جخارنه و حوالاتی لوی ولاتی ترد بون اف تخمین حکومت عراقی بو دبیجنه و دشتا موصله شر داعش بسر دهات ثابت بطال ما وک استاف آبورجی ثابته که بطال بدست گرد ام دیگل هفکشا خو وکرناوه دشتا موصل ده خنجر هفکشه انجام دشته ده به ثابت آخوا تخمین کن که هم بچه آوا ده کارن و ثابت پرکن جخارنه و حکومت بچه آوا ده کاره ثابت آخوا پرکن جخارنه پلان چاوا دوی ورن دارشتن و چند باندورن خراب بشر داعش بسر ثابت آخوارنه یا عراق دهاتی و انجام داویه ثابت آخوارنه یا استاف آبورجی امی بزانن کامی چوان پر بکن ثابت ما و ثابت عراق ده برنامه آبور دا خیر بین بو برنامه آبور ازم بختیار عبدالعزیزی زیده 25,000 کیلومتر دوجار دکوین ناوا آخا عراقه او به ثبت آخوارن لوی ولاتی دهنیاسین گلک جباجارن دنویه که دخوازن که عرده که و ساقلو به آوه که دولمند دناوا سنورن وی ده هوا لیبو باجار موصل او یک بو صدما دلگرانی و خساربون گلکن مزن به وی دشت دبیجن دشتا نینوا ثبت آخوارنا عراقه و گیرفانا دولمند یا دروست کرنا آلاو خوارنه لوی ولاتی به دریجا میجویه دشتا موصل به چاندن کلتور و گشتیار و حتی سامان شینواری و سامان سر ارد و بن اردین پاترولی اف باجار دولمند کربو لی پشتی هاتنا داعش باندوره که گلک مزن به خرابی به هجمار مزن به جماره لسروی دشتی هاتن تومار کرن لی گرینگیا جوی گرینگتر دوی هم بزانن به هجمار چند هزار کیلومتر دوجا چه دناف داده دیتن حتی بجنه ثابت آخوارنه یا عراقه دشتا مثل پارتگاه مثل نزدیکی 25,300 کیلومتر مربعه هکا توی رخش مرو برخوده سنخل جیومورفولوژی یا روی عردی دبینی برخوده اینه نزدیکی 6 ترکیب جیولوژی تخیب پارتگاه مثل دایت هین همیجی بکاتیت و دبنا حقلت نفته شوان شستا حفت حقل نفته نكبر همي هاي سيت وقت كمنا رخي بنداوا مثل بطمع انزال اصفيه ويتجي شار الجيارانه افهر حفته حفظ نزيكي 3000 برميل نفته بو باريزگاه مثل اینا يعني دهاتك زوره هر وسط خطا جهانه یا تركي ديرا درباز روزانه مليون و 600,000 برميل تقدر چون دو مصفايات زوره مازنه باريزگاه اكسكاي جياره طاقه كهربائي جلك يالي هاي الجياره والصدام يسلو ادبجم احتياط نفط ابنوك اكتشاف العراق كصدى 143 مليار برميل صدى 3.5 يل باريزگاه دو كل وان حف بلوكاتنه هكا او 53 ديجي بابن بوريام اواد احتياط باريزگاه مثل الصدى درباز بدها الرجايه همي عراقي وزوربيا وان بلوكات كمنا دفرت كردي روش ابا روبال دجله حتى جهنا شنغار بشكل صاري نوتكان كابلقي ابوري جهاني لسر العراق فرسكرا حكومتي اوكاتا جرينجي زياتر بكرتي كشتكالدا تواني بلين باريزگاي نيناوا نايدانان سلة خبز العراقي واتا سبتي ناني عراقي بشي وشي قشتي بلام دشتي نيناوا كبيكاتو ولا سي قضاي حمدانية وقضاي شيخانة وقضاي تلتيب حقت بانتايشي زوزو الفرواني هي وباشترين زوي كشتكالي هي
بۆیە گرنگی زۆر زۆرە ئەگەر حکوومەتی هەرێم زیاتر ئاوری لێ بدەتەوە بۆ داهاتی هەرێمی کوردستان. حقت زۆر بەرەبوومی کشتکار لە دەشتی نێناوە سەرکەوتووە وەکو گەنم وەجۆ و داری زەیتونی زۆر زۆر سەرکەوتووە زەیتونێکی زۆر زۆر لە ناحەی باشووک و هەروەها تلکێف و لە حەمدانیە هەیە بۆیە هەروەها زەویکی زۆر زۆر باشی هەیە بۆ چاندنی تەماتە و پەتاتە و گەنمەشان. الماده 140 هم بینی ساکنیم الماده 140 شنگاری حتی تقریبا دوروبرت خانقین و جلال و سعدیان تقریبا 12 بلوک نفتی کم نسر و دورا کن بشین 140 و جهه ناکوکیه 5 شوان بلوکات کم نسر هلا تماس یا کو ما بین اداره حکومت هرمی و گل اداره حکومت مرکزی. اما طبعا برهمه که گلک مزنه بدشتاینین وش آل سامان سرشتی و کو نفط وی بیا ویدا از کارم بیشم ما بینا بس دشتانین و تقریبا اشتیم بیشم گلی زمار احتمال طاقه و برمینان بگید 40,000 برمیل روزانه. دو 2014 به سر عراق دهات سالک رش دمیجوی دهات تومار کرن لمیجوی عراقه تمام پرتوکان بو باجار موصل و بخرابی و نیگتیوی بحثا و سالب کن. داعش بهتریا دشتا موصل کنترول کرد. چاوان عورک رش بسر عردکی داده هر تشت لبرتیش کا روژه بزرد به ایدی روژه نابینه وصان هر برهمک دناوا دشتا موصل دا دما کفتیا بن پر و آلای داعش هشک بو و ایدی روژ ندید. بازار نوی نمان. جبروی که دشت و که ثبت خورنه به بطالی دناوا بازارن باشور کردستان و ناوراست و جیریا عراق جبر همان بطال بو. نخوی پیش 2014 همو دشتینینو لجر دستلاتی هزی پیشمرگه بو تا لکنترولیش هزی مرگه بو استا بەشێکی زۆر ماوە لە ژێر دەسەڵات بەشێکی لە دەسەڵاتی داعشدا بەشێکی ئێستا لە ژێر دەسەڵاتی حکوومەتی اتحادیە بە تایبەت لە هێزی سەربازی کاتێککە داخلی قەرەقۆش و بەرتەڵە بوون باشیقە تا ئێستا ڕزگار نەکرەوە ئێمە دەزانین تایبەتمەندی باشیقە لە ڕووی زەیتون و داهات و چونکە داهاتێکی تایبەتی هەیە ئەمە پێویستی بە بازار و پێویستی بە کارگەی نوێ و پێویستی بە تەنانەت ڕوئیایەکی اقتصادی هەیە ئەوەی کە زۆر گرنگە ئێستا هەرێمی کوردستان پلانی لەوەدایە دەکرێت چەندین کۆنفرانسی زانستی لە ڕووی ئابوووریەوە لەسەر ئەمە بە تایبەت خەڵکی دەڤەرەکە پسپۆڕەکانی خەڵکی ئەو دەڤەرانە خۆیان بە یەکەوە کۆ ببنەوە بە یەکەوە کار بکەن بۆ ئەوەی پلانێکی ئابووری گونجاو دابنێن بۆ ئەوەی ئەم ناوچەیانە گەشە بدەت و خاڵێکی تر لە هەمووی گرنگترەوەیش ئەمە ناکرێت ئەگەر هاتوو ڕێکەوتنی سیاسی نەکرێت چونکە ئەم ڕێکەوتنە سیاسیە پێم وایە زۆر لە پرسەکان چارەسەر دەکرێت و ئەم پەرتەوازی ئەمنی کە ئێستا هەیە ئەمەش کاریگەری سەری دەخاتە سەری. سامان سرعرد سامان بنعرد دناوا دشتا موصل دا به هجمار و کوالیتی و جورن جدا هاتن تومار کرن. لیجی گرنگتر بو چاندن سامان سرعرد و بنعرد ین آوینه. به ریبارن سرعرد به انبارن آوین و شارتی لبنعرد. اگر سامانه که وسا دولمند لهر ولاته که پیشکفتی یا جیهان با او دکارن بازارن خو و در دورن خوشی به برهم چاندن یه و آوه دولمند کن و پر بکن. لیل عراق دشتا موصل به 100 میلیارد متر سجای آوه ده سر اردا دبورن. به 100 میلیارد متر سجای آوه دبن اردا انبار بونه بیک و مفاجه به ورگرتن. حکومت و چا مفاجه و آوه ورگره و اوه چه بگه حتا که بکاره به جاره کدن و آوه بگه برهم و بازاران به تجی بگه. حقیقت اما 25 سال لحکمرانی
لە هەرێمی کوردستان یەک لە غەڵەتیەکانی حکوومەتیمە ئەوە بوو تەنها پشتی بەست بوو بە کەرتی نەفت بۆ داهات. ئەمە یەکە لە غەڵەتیەکان و ناکرێت حکوومەتی هەرێم تەنها یەک سەرچاوەی داهاتی هەیە. و هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی ئەگەر دەشتی نێناوەر بگڕێتەوە سەر هەرێمی کوردستان دەتوانین بڵێن ئەگەر حکوومەت استیغلالی زەویەکان بکات دە سەرچاوەیەکی گرنگ بۆ داهات هەرێمی کوردستان. ئێمە لە پەرلەمانی کوردستان و بەتایبەت لە لژنەی کشتتوکال یەکەم بەرنامەمان ئەوە بوو کە دەستپێکی خولی چارەمی پەرلەمانەوە بوو کە ئێمە هەوڵ بدەین چۆن بودجەی وەزارەتی کشتتوکال لە بودجەی گشتی هەرێمی حکوومەتی هەرێمی کوردستان زیاد کرد. چەند ساڵی ڕابردوو ڕێژەی بودجە 1.8% ئەم 1.8% بە تەواوی دابەت نەدەکرا و خەرج نەدەکرا بۆ پرۆژەکانی استراتیژی واتە سوودی لێوە نەدەگرا. لە وڵاتەکانی هەرە فەقیر لەسەر زەویدا سۆمالە سۆمال واتە 10% وەزارەتی کشتتوکال بەشی هەیە لە بودجەی گشتی. یەکەم هەنگاو لە حکوومەتی هەرێم ئەگە بمانەوێت کەرتی کشتتوکال پێش بخەین دەبێت بەلایانی کەم لە قۆناغی یەکەم 10% دابین بکەین بۆ وەزارەتی کشتتوکال. اینجا ئەگە پلانی درێژخایەنمان هەبێت پلانی 5 ساڵی یان 10 ساڵی بێشەکە دەبێت بەشی وەزارەتی کشتتوکال زۆر زیاتر بێت لە 10%. دیتنا من دەبێتن هەندێک هەر نوکە هەزر کەرتێک کشتتوکالی دابێتەکردنوێ دەبێت چونکی کەرتێک کشتتوکالی نەبتنێ ئەم واستەی وێ دەبێت و خەڵکی وێ هەمی پرانیەوێ تقریبا 80 چوتکارن ئەوە بێگومان دەبێتن پلانێکە تایبەت هەبێت دیاوێ کشتتوکالیدا لێ چاوەشێن vê planê yanî pirêka gihandina avê û kanalê avgiriyê bû vên deştaneyînawa şingarê ve bû wê çendê dacûtiyanê melûên deverê bişêtin beroberhemê xwe kiştûkalî biket û pişikdariyê biket bazarî da û bêguman taban ev dibîte dahatek bû wî xelkî bû hikûmeta Rêmê. پێم وایە ئەو پلانەی کە دەبێت بازیسی بکەین لە 2014 لە 2013 14 15 و ئەمە 16 بۆ ماوەی 4 ساڵ هیچ بودجەیەک بۆ نینەوە تەرخان نەکراوە. حکوومەتی اتحادی هیچ بودجەیەکی بۆ تەرخان نەکرد بوو و ئەم بودجەی حتمەن چاوەڕوانەوە ناکرێت کە دەبێت ئەمە بگەڕێتەوە بەڵام لە داهاتوودا ئایا هیچ حسابێکی تایبەت بۆ ئەم ناوچانە دەکرێت بۆ ئەوی تعویزی ئەو بودجێ بکەن کە لەم چەند ساڵە ئەم ڕۆیشتووە. هەروەها ڕێکخراونێ و دەوڵەتیەکان و تەنانەت ئەو وڵاتانەی کە پشگیری عێراق دەکەن بۆ ڕوبەڕووبوونەوەی تیرۆر پێم وایە پلانێکی تایبەتیان هەیە لە داهاتوودا وەکو قەرز یان طبعا ئەم قەرزەش دەبێتە پرۆژە کۆمەڵی پرۆژەی زۆر گرنگ لەم لەڤەرانە بە تایبەت لە نینەوە و پارێزگاکانی تری عێراقە کە بوون بنەژێر یان زەرمەند بوون لە داعش. سالا 2014 پشتی هاتنا داعش باندورên mezin û xirab de her buwarekî da li başûrê Kurdistanê li Iraqê hatin tûmarkirin. Xwesaretî de hemû sekteran da hatin berçavkirin. Lê xwesaretiya herî mezin ji alî alogoriya bazirganî di nava başûr û bajarê Mosilê da di rêya deşta wê da hatin tûmarkirin. Bi texmînên şareza û bisporan bi dehan milyar dolar خسارتبوون ji başûrê Kurdistanê hatin tûmarkirin ku ev yek bi dirêjaya çendîn salan nahên qerebûkirin. Lê bi hejmar di bername abûr da em ê texmînken bi hevkariya şareza û bisporên aborî ka nêzî çend milyar dolaran salane ji bazarên başûrê Kurdistanê bi heder çûne piştî girtina bajarê Mosul û deşta wê ji aliyê Daeş ve. Ez dikarim bêjim piştî hatina şerê Daişê 2014 heta vê gavê amarê 2014 2015-16 ez dikarim bêjim salane hikûmeta Herêmê eş encamê dagîrkirina Mîsl eş alê Daişê ve
حتی نها تقریبا سالانه 4 میلیارد دلار خسارت بوده وکو حکومت هرمه او جیت آلو گرکنا بازرگانی و او بازرگانی ها کبریکا خالص نوریا ابراهیم خلیل گشت دهو که پشتینگی بلاوت بو که واتا پشتی سیکا میسل نمایی باور کم 4 میلیارد دلار حکومت هرمه یا زیانا بکفتی او اشعال تجاری و اشعال کشتوکالی و از دکارم بیجم او برو برهم فقی پارزگاه دهو که و هرما کردستانی و دشت هفلیره کو گلک احتمال کرد سرمیسل بو ساخت کرنوه یا برو برهمی کشتوکالی بگمان او سیک جینما چکه ماوی که درش حتی ریکا ما بین بغداد و هرما کردستانی جی یعنی نما پشتی شپولا برفرهبونا کارن تیروریستی داعش گشتیا تکریت و گشتیا با شوری کرکوکی و گلک دورندی اش بروی که از دکارم بیجم او زیانت کو برو برهمی کشتوکالی کفتین کو 700 احتمال سرمیسل بو بگمان از به میلیاردها دلار تخمین کم کو زیان بخلق ما هرما کردستانی کفتیا ابتایبتی پارزگاه دو که اشعال که دیو کب سعکن حقل دواجنا و یدمریشکا و برو برهمی دیه گیانواری اوجی بگمان يعني من معلومات بيرزانين هنا حقل دواجنه هاي تقريبا هر دفعه كي 150 مليون دينار زيانه في كفتي اش انجام وي چنده کو نشيا برو برهم خوي مريشكا هاوردي وكو امشي بيجن هناردي دورت ميصله ودورت ديب كد اجبر هبونا شر داعش او وضعيات يسپاندن اجبر وی که از دکارم بيجم همش آل بازرگانی و زیانه و سالانه به 4 میلیارد ما تخمین کریه زیانت کشتوکالی و زیانت نبونا در فتنکاری و ریگرتن درفتنکاری و جموجولا بازرگانی دنا برا دوکه و میسله اوه اشیم بجمتا تقریبا واجه اشیم بجمتا حتی 2 میلیارد زیان بوینه وقت از دکارم بجم سرجم او زیانت پارزگاه دوکه کفتین و حکمت هرمه از دکارم بجم پترنج 6 میلیارد دلار سالانه اوه وکو زیانت هاتنا داعشه بو میسله و دور بریتوی ما هفکشا خال باشور کردستان دست بکر ما بحثا دشتا موصل کر سبتا خارنا عراق بدرجاهیا سالا نکاری به سبتا خارن تجیب که و بازارن خواه به دولمند بکه سبتا میا آبور ما به دست گرد دیگل هفکشا خواه شکاری ما بازارن باشور کردستان تک دا تکل یک کرن ام لبرهم نافخویی به تایبت برهم دشتا موصل دیگرن حتی که ام به ثابت پر نکن ام هاوکشا خواه ناگرن انجامان جی ام جهوه بینران را ناگهینن ام سیاست دروست کرنا ثابت که تجی جخارنه که تندرست ده برنامه آبور دا پیشانی حکومت عراق بدن که به چه آوا به چه میکانیزم به چه پلان و به چه خرجیات دوی بهن برچاف کرن حتی که ثبت عراق جیوه که ثبت استاف آبور پر به جخوارنه که تندرست و نو و سردم ما اکرم توی باش انشالله اهلا وسهلا حالته نیاز جواب تزانی اوه چیه؟ اوه سالکا فیقیه باب بینی سالکا العراق دشته که هاید بجنی ثبت خارنا عراقه بینی سلة العراق بس ثابت سلة غذاء العراقي والله سهل نينو بجا مستوفى ابور جي سالكه قاينا دي ماغو امل بلانت خو تجي كاين كاتش بيت فيا بيتا كرن حتى اف سالكه تجي ببيت العراق تش بيت فيا بيتا كرن حتى دشتوي تجي ببيت العراق ده بنيا كاتيش هيشتري كات العراق بس هل بيجن حوف انت مثلا قلنا بيقول عربي هيشتري كاتي بس هل بيت حوف العراق هيشتري كات العراق بمعنى دشتوي تشتي نمو دشتوي بشتي داعش بيج كري هكا او قلت سلة العراق تظاني ومنطقة جزيرة قلت سايل العراق هدو بيج بو چه تاتوي دشته دشتاوي دي دخل تيرا شرق الاوسط خش جزيرة دخل دخل اب منطقة دي ترى بشتي صدام مثل كبيرة ابوري بريا منطقة او دي بشتا منطقة او دي سهل نينو وبيبا تري كانت فيقي وخضروات العراق هم شوية نمو بيبا لو که پشتی داعش اگر من نیاز هبید ام به سال کافیق تجی کن من پیدوی پاره هیا و من پیدوی به پلان و واسطیان هیا ما پیدوی بس اید العامله یعنی جوتیار فلاح
دی او سال که تجی بیتا و کی برلی تو سر داشت دسر داشت باش تزانی بس آنو فلاح که- فلاحی طبعا وقتی فلاحی لازمه تو دعما فلاحی بکی نبی درمان اکسپایر بس بین بو خلقی جلی کرد میکروب نامری جلی کرد شوبه نامریدن من گندور هبون من چاندن تقریبا نزدیکی دونه و 3 دونه مادام میتونه لیچی نه کامپلیکیشن نه دا پی بلگی و دالی کم نتمه برای خلقی رزل خوشا قاندین یعنی توپ یعنی- گرید بتمه مرمتا حکومت نیا سرکتی بود پشتوانی کرنا جوتیاری دا نه چه هیچ هاری کاری ها بود جوتیار مریه ما باش. بچه که از بگم که 10 تا غارت او دی گندور آب چینیم اگه پیشکاوی نمری درمانی بود چیه همین صوت چوره حقه توقع منه دشتامی سل دوکه بر هم زیب زینا تا باشوری نه کردستان اتمانی ها بیا چولو هولا ما چند ضرر جیوه شولی کرد یا چند بر هم کم بویا دبیش ما هبق جلوی هنی بگم که نزدیک 12 13 حلوا حزل کرد اوه تانی همی هات شو نگرتن عزل کرد چونکه شغلی نه او که تشتیجی همیه ترکیه دقاطه گرانه سیقل اما پیوازه ترکیه و پیوازه روسیه هی تو بینی و های مازن خوش روسی تدبیره ادما بچارونی با معنا چند دعما فلاحا خود که نظر پیواز روسی بده ادما بچارونی چند دعما اوما دشتامی سل هبیت هم یا نشه دشتا میخواجه میسیل که بگه دشتا میسیل هبیتن کیلو اما هیچ کیلو 3000 پیواز دما 450 و 350 چه حقی خودی چه حقی دو کابون بیچه اما کیلو 3000 کیلو پیواز 450 یا درجه یا دیو هفت سیونی باره ببون بینه کدی چه حقی خوده باشه خارنا دشتامی سل فقی بر همه یه طام بو آنه طاماوی دبته بیجم که بگم که تو طاما تشت عراق بخوی طاما تشت عربی خوی اما تو دی ترکیه و نهاییاً اما بگم که سه بکا برواریا چند شهر خلاصات خرد طاماوی نینه اگه بگم که تو چه منطقه برواریا پس سال سر ببینی که بره و احتمال قامدی شارعی دیزانی اب سانه سیبت لی باشه پارزگاه دو که باشوری کردستان طامکا تایبت یا سیوی های الدشتامی سل چیا بر نیاز بود چه طامش چه فقی بر همه او های خوخا مسکی تا تبرش یا خوخا مسکی تا دا بجو خویا نیویورک یا عنده یا جشمان منطقه قرانا نی چون و حتی پشتا میسیلا میکر بو او سیوا مسکی اما مسکی اد بیجنا برش خوخ خوخا بس نا ابو حلی بیگره و بو زیتینا چاو بو زيتون هكذا بقى كذا شو بقى هندك من هندك زيتون تينا طلع شو هكذا زيتون شو تبدأ تدي بيجي أبا نزيتونه يعني أوكي. كده بيش ما تشقص بيجي ماستر احتمال خلاف تداري یا دشتامی يا سل دريش يا دريش هندا وسريبه وكي قصبيه دوين دك شو من دز يجيبون جري بون دز يجيبون زيكتك مالك جارك متدي كتك ان شاء الله ما كتا قصب الشرق الاوسط خرج يعني تشا زيتون حقيقي اوه دشتامی سل بو هكذا سو مسلم مش باش لك شو ام دیچین و گستاف آبور دل دیف پرساخ و گرین لساگینی که همه چاو و ثابت آخر تیجی که این بری دشتامی سل خيرا مشي تيجي نكات نشي کده با تظني امی بر همه ناف خوی تشکین بس ما ممكن حكي حكمت بعدين كاكي شريحتين دولات العالمية شعوب العالمية حكمة الرات كندا فلاح عسكر عقل تظني كل جا بيقول كي عقلك باشي هاي بيشمرقه كي باشي هاي فلاح نما حكي فلاح نما بيشمرقه نشد بالصدى الشريك باشه اگر ما فلاح جی اینا إيه. اف هر دو که دیجی دی بنا بنا ما کو ام دولت کو ولاده که ام پیش کردید کرد بیشین دیزک سه چیم بلاترین تخاره اگر بگه که پیشمرگه جینا بیتن فلاح جیب امانت نشه شول کرد نشه شول کرد شول خو امانت نما اگر فلاح نما پیشمرگه جینا شد برسی شول کرد اگر او جینا او هر دو نمان خدا نه عقلی جا عقلی ویده تک چشت با مکرم برسی تو سر جا گلکس پاس برزان عمل دی ثابت خویا خارنی بگرن حتی هم پر بکن چیزی بر همه نافخوایی یا چیزی بر همه دشتا موصله ام به ثابت اگه بطال برنامه خواب داوینانی لی ام نزانن کنید چه بر هم و ور ناف به ثابت امام گلک ممنون مثل جه نافخوی ما چیه هر یا خواه اگر تو بحث نافخوی کی تکریت صلاحیتش تکریت ام دی بر همی که اینی کادی کی بچته ممنون
که شاخو شکاری یا آبوری دست بکر ثبت که بطال دست مده بو ما تخمین کر اف ثبت دشتا باجار موصل کاچا به ثبت خوارنه یا عراق ده ناف کرن پشتی شر داعش اف ثبت به بطالی ما بو حتی ما هف که شاخو شکار کری ثبت خویا بطال ستاف آبور لناف بازار باشور کردستان گریا و به تخمین اف ثبت پر کرد انجام به وی آوایی بون حتی حکومت عراقی به حکومت باشور کردستان جیوه بوید و بخوازن پشتی شر داعش وک استاف آبور ثبت خویا بطال پر بکن جخوارن دوی وک استاف آبور دناوا بازاران دا بگرن و پلانان دارجن و خرجاتان بکن حتی شوین خواه پشتی کاری پشتی دارشتنا پلانان بخواشی و براحتی و بخوارنه که بردست ببورینن آنکو حتی خرجیات نهیل کرن هیچ ثبتک لجیهان پرنابه جخوارنه اف انجام داویه یه برنامه آبور بو تا آبوره کدن ارشاد بن